توهان جو هٿ ٿاميو آهي پوري زندگي گذارڻ جي لاء. جيڪڏهن اڌ منزل تي ساٿ ڇڏڻو هجي ها ته پوء گهران نه نڪران ها. سچ ۾ ڪومل، تون مون کي ايڏو چاهين ٿي؟ يقين نه اچي ته منهنجي چاهت جو امتحان وٺي سگهين ٿو. ٻڌڻ ۾ آيو آهي ته رات اڪبر خان جي ڳوٺان چوري ٿي آهي. اڪبر خان پيري ۽ ڪتن سان گڏ سڄو ڳوٺ گڏ ڪري ڪچي طرف لهي ويو آهي. اڪبر خان سڄي ڳوٺ سان گڏ ڪتا ساڻ ڪري ڪچو ٿو لتاڙي. چوريء جو چڪر آ يا ڇوريء جو چڪر آ. سڪو جيڪڏهن اها ڳالهه آهي نه ته پوء اسان کي وقت ضايع نه ڪرڻ کپي. اسان کي جلدي هتان نڪرڻ کپي. نه دلاور خان نه. جيڪڏهن توکي نڪرڻو آهي نه ته جلد بازي نه بلڪه پوري طاقت سان نڪر. جيڪڏهن چاڪر خان کي بچائڻو آهي نه ته پنهنجي اندر جا اختلاف ختم ڪري پوري ڳوٺ کي گڏ ڪر. سوپ سيريل پنهنجا ويري تمام ايپيسوڊس ڏسڻ لاء وزٽ ڪريو اسان جو official YouTube channel Sindh T V H D drama.